ڇو ته اسين گهر جا ڀاتي ٽي. پرماتما سڀ ڪجهه ڏنو آهي. آفيس تمام سٺي نموني به پئي هلي. هاڻي اسين جو بزارن مان وڏن پئسن تي وياجن تي پئسا وٺي ۽ ڌنڌو ڪيون ان ۾ فائدو گهڻو؟ ڊيڊي توهان مون تي ڇڏيو. سشي، پٽ ايتري هڻ هڻ نه ڪر، ڪٿي جي نه ڇري پوي. پاپا، ڪم ڪندي ڪو موهه آهي ڇا؟ اهو ته ٺيڪ آهي پٽ، پر ڏس نه اڃا تائين مٺوء جو پتو ڪونه پيو آهي ۽ نه ڪا حشوء ڪا خبر آندي آهي. حشو کي اسان جو ان ۾ ضرور هڻي وڃي هنڌ ڪندو. سوچيم ٿي ته تخت تي ويهي راڻين وانگر راڄ ڪندينء، پر سائين ڪجهه ٻي سٽي هئي. چوندا آهن، بندي جي من ۾ هڪڙي ۽ صاحب جي من ۾ ٻي. اري انو، هيڏانهن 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 اچ هيڏانهن اچ. اري اسڪول مان موٽي ڇا؟ ها ججو. اسڪول مان هيترا پئسا ڪمايا آهي؟ اڌ ڏينهن ۾ ڪمايا اٿم 4 رپيا آهن 4 رپيا. ڪمائڻ جو وقت اچي ويندو ججو، پهرين ڪجهه پڙهي وٺان پوء. اري پڙهي ڪهڙا حق ڪارا ڪندين؟ سڀاڻي تون مون سان گڏ هل، ريل ۾ ڦيري به ڪر ۽ بوري بند ۾ ڦوڪ مرين ڊرائيو جا ڦوڪٽ ۾ چڪر به هڻائين. امي، پوء ڀلا مان وڃان؟ سڀاڻي ضرور موٽج. ڪوشش ڪري جلد ايندس، رڳو ماسيء جو منهن ڏسي اچان، نه ته به ته بجلي ويٺي اٿو نه. چپ بس، بڙبڙ نه ڪا ڪرو. تم چپ ڪرو، تم ڪو ڪتنا بار چيا هي ڪه سنڌي ۾ بات ڪرو، ٻجهتي نهين هي. هم، ڪلياڻ ڪئمپ هيڏي وڏي، ڳوليندي ڪيئن؟ امي پنجين لمبر ۾ رهندي آهي، ڀلا منهنجي ماسي لڪڻ جهڙي آهي، لکن ۾ پڌري. چڱو وڃ مئا وڃ. هري رام امي. هتي جو منهنجي سر رکي اها ڪنهن کنئي؟ مان، هل پئي تي. اشراف مان اهو سمجهي ته پهريون وارو مون کي ڏي، نه ته اهڙي لاهي رکنديسين جو جڳ ويٺو ڏسندين. هل ري هل، خبر ٿي مان ڪير آهيان؟ ها ها سڃاڻي ٿي. اي الا ڪير آهي وڌوئي، ائي ڇا ٿي ڪرين، پري ٿي نه، هيڏانهن اچ، نانو اپي هيڏانهن اچ. ڪر رڙيون هاڻي، لڳين ته جبل چڙهي ٿي، ڦسي ته ڦوڪڻي وانگر پئينء. بابا بابا اڄ مون ڪمو کي غنڊي کان بچايو. غنڊي کان؟ ٻڌي پٽ حشو، زمانو ئي بدلجي ويو آهي. اشرافا پنهنجي عزت لڪائي ويٺا آهن. جواڻ جماڻ ڌيئرون ٻاهر ڪڍي نٿيون سگهجن. ڇا ٿيو انو؟ ڇا ٿيو؟ ڪوئي مري يا جيئي، اوهان کي ڇا؟ هوندو اهو آسن، گڏجي ته سهين. اها تو لاک لاهيان جو زندگي ڀر ياد ڪندو. پٽ، وڃو توهان ماني ماني کائو. وڃ تون به. چڱو ڪاڪا، پوء مان ڀلا هلان ٿو. پٽ، مان خبر ناهي ته ڪيترا ڏينهن جيئرو. ڌيئرون پرايو ڌن آهن. چاهيان ٿو ته پنهنجي جيئري اهو بار لاهي ڇڏيان. چڱو ڪاڪا، توهان دلجاء ڪريو. شاباس پٽ، شاباس. ننڍي لاء سان محبت جو ناتو، انهيء سنگ دل ڪين مون کي سڃاتو. ننڍي لاء. بدگماني ٿي پيدا محبت جي بدران مٺل وير پاتو اي جا هئي پريت پياري ڪٿي آ هيم ناز جنهن تي سياري ڪٿي آ هيم ناز جنهن تي سياري ڪٿي آ. مون کي وٺي هل مٺو وٽ، مان سمجهائيندوسانس. شايد هنن اڇن وارن جو خيال پئيس. تنهن ڇو وڃو؟ جنهن حشو جو اپمان ڪيو، هو توهان مان ڪونه رهندو. ڌيء، ڌيء جي سک لاء ڪنهن جي منٿ ڪرڻي پئي. چار سخن سهڻا پيا ته اهي سهندس. مان توهان کي هرگز ڪونه وڃڻ ڏيندس. جنهن کي وشواس ڪونهي، تنهن مان پريم جي آشا ڪيئن رکي سگهبي؟ جيڪا تنهنجي مرضي ڌيء. سائين ڪئمپ جو واسوا وٺڻ آيس. اوهين ڪير آهيو؟ سنسار سماچار جو رپورٽر آهيان. ڀلي آيا، ڀلي آيا. ڏيو خبر چار ڪئمپ جي. مڙئي پيو هلي، مڙئي پيو هلي ڪم ڪار. اسين ڪندا آهيون غريبن جو ڪم ڪار. ڪليمن مان پئسا وٺي ڏيندا آهيون، پر اسين في هڪ پائي نه وٺندا آهيون. مفت ۾؟ بلڪل، بلڪل. واه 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 واه. اڇا. ڪئمپ جو ڪل آدم گهڻو؟ اهو ئي هوندو لک اڌ. لک اڌ. توهان مني لک کڻي ته شيوا ڪندا؟ سائين اسين ان جي لائق نه آهيون. جيڪو ايندو آهي ڀاء ان جي شيوا ڪندا آهيون. تمام سٺو. چڱو مان موڪلايان ٿو. پاڻي ٻاڻي پيئو ها. ٻئي وقت. اڇا ڀلي آيا. پهريون ئي آيو مفت خور. هي ته نه ڪر نيڪي پئي مٿان مار. سچ جو زمانو ناهي. مکي منداس رت ڪٽوڙو ٿو ڏيان تڏهن ڀت ڪٽوڙو ٿو ملي. سڀ ماڻهو سر تي چڙهيو ويٺا آهن. سک، هاڻي اچ سڄي ڳالهه تي. ها چئو. ڪالهه چار زائفائون موڪليومين. ها. ڪليمن جي واسطي. ها. پنج پنج روپيا يعني 20 روپيا مليا. هلا منهنجي ڪميشن. ڪيئن بابا، ڪو آسرو مليو؟ پٽ، غريبن رکيا روزا ته ڏينهن به ٿيا وڏا. ڪليم جا پئسا ملڻ ۾ اڃا ٻه مهينا لڳندا. خبر نه ڪيئن وقت گذرندو. بابا، توهين موڪل ڏيو ته سڀ سولي ٿي پوندي. حشو جڏهن منهنجي لاء نوڪري ڳولي آيو آهي ته توهان کي اعتراض ڇو ٿو ٿئي؟ نه نه ڌيء، تون نوڪري ڪندينء؟ ڪداچت نه، ڪداچت نه. مون کي ڪو ڪم ملي وڃي ته جيڪر جيڪر وقت نبري وڃي هلي. اري انو، ڪهڙو حال آ؟ ججو، مون کي ٻڌاء ڦيري ڪرڻ ۾ ڪيترا پئسا لڳندا؟ ڇو؟ مان ڦيري ڪندس، ٻڌاء ڪيترا پئسا لڳندا؟ توکي ڦيري ڦوڪٽ ۾، اڄ تون مون سان گڏ هل، جيڪي ڌنڌو ڪرسين سو اڌ اڌ، سڀاڻي تون پنهنجي ڦيري ڪج. ها، هي وٺ ٻه رپيا. اڄ ٻه رپيا ڪمايا اٿئي، سڀاڻي ٽي رپيا ڪمائيندين. نه جوجو، مان جوا نه ڪڏندس. ڏينهن جو ڦيري ڪري ڪمائيندس، رات جو پڙهندس، گهر هلائيندس. جوا نه ڪندس ججو. تون پڙهه ججو، تمام سٺو ٿيندو ججو. آيو آهي مون کي گيان ڏيڻ. هل هل، پنهنجو ڪم ڪر. ششي، انو اڄ اسڪول ڪونه ويو. ٻاهر ٻارن ڳالهه ڪئي ته ججو سان گڏ پيو گهمي. هي ڪنن ۽ لوفرن ڇوڪرن جي صحبت ۾ ڇوڪرو کڙي ٻوڙ تي پوندو. مان ته سمجهان ٿو ريل ۾ بنا ٽڪيٽ سفر ڪندو هوندو. اچي ويندو بابا. اچي ويندو اهو ته مان به سمجهان ٿو. پر اڄ اچي ته اها ٿو سيکت ڏيانس جو عمر ڀر ياد ڪندو. بدمعاش ڪنهن جاء جو. هيڏي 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 ته نهار اوري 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 آيا. هيڏي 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 ته نهار اوري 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 آيا. هٽ ڏس گهٽ ڏس لارين جي لٽ ڏس نٽ ڏس ڇٽ ڏس هيڏي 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 ته نهار. هڪ ٻه ٽي چار هڪ ٻه ٽي چار پنجون نمبر ڪئمپ کڏ کوٻ واٽ تي بتي نه ڪا لئمپ هڪ ٻه ٽي چار پنجون نمبر. بتي نه ڪا ليمپ، اڙي بتي نه ڪا ليمپ، ٿئي پوزيشن ڊيمپ، ٿئي پوزيشن ڊيمپ. هيڏي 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 ته نهار، اوري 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 آيا. هيڏي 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 او سيرو او ويرو او سيرو ويرو ويرو سيرو، هيڏي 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 ته نهار. سيٽي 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 او گاڙ هنئي سيٽي، پاس ٿئي ڪانه ٿئي گهمي ٿي ويٽي. سيٽي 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 او گاڙ هنئي سيٽي، پاس ٿئي ڪانه ٿئي گهمي ٿي ويٽي. ڪيڏانهن ويو؟ جواب ڏي ڪيڏانهن ويو؟ جواب ڏي ها ڪيڏانهن ويو؟ ڪيڏانهن ويو؟ جواب ڏي جواب ڏي جواب ڏي ڪيڏانهن ويو؟ مان چوان ٿو ڪيڏانهن ويو؟ بدمعاش بدمعاش بابا بابا سچ ٻڌاء ڪيڏانهن ويو؟ سچ ٻڌاء ڪيڏانهن ويو؟ ٻڌاء بابا پئسا پئسا ڪٿان آندئي؟ تو ضرور ڪنهن چوري ڪئي هوندي. ٻڌاء تو چوري ڪئي؟ بابا مون چوري نه ڪئي بابا مون ڦري ڪري پئسا ڪمايا. ڦري؟ تو ڦري ڪئي؟ پنهنجي پيء جي بيڪاري ۽ گهر جي حالت ڏسي تو ڦري ڪئي انو. پٽ پيء جو گهر هلڻ لاء پئسا ڪمائي آيو پر پيء هن کي بيگناهه ماريو. انو، انو مان خراب آهيان، مان ڏاڍو خراب آهيان انو، مون توکي ماريو انو، مون توکي ماريو انو. مان چاهيان ٿو تون لک پڙهه ۽ وڏو ماڻهو ٿي. منهنجون تو ۾ وڏيون اميدون آهن پٽ. بابا، مان ڏينهن جو ڦيري ڪندس، رات جو پڙهندس، نائيٽ اسڪول ۾ ويندس. شاباس پٽ، ڀڳوان تنهنجو ڀاڳ ڀلو ڪندو. ڀڳوان تنهنجو ڀاڳ ڀلو ڪندو منهنجا پٽ. અરે ભાઈ પણ શું કરો તું માથું ખાય છે છાનો માનો. તારે પૈસા જોઈએ તો લે, હું તને બિયાના આપું, પણ જાય અહીંથી. सेठ साहब, मैं भीख नहीं मांगता हूँ, आपको चाहिए तो आप कंगा ले लीजिए। અરે બાબા, મને બહુ ધાપ આવ્યો છું, જા અહીંથી છાનો માનો જા. हो सेठ साहेब, सिंधी उपवासी मरेल पण भीक मागणार नाही कधी. तुम्ही समजलोच काय? અરે બાબા, હવે પાછો તું આવી ગયો. અરે આ લોકો બધા અહીંથી માથું ખાવા અહીં હાલી નીકળ્યા છે તે. ته مان محنت سان خوب پئسا ڪمائي پنهنجي ڀيڻ جي شادي رچائي سگهان. جيڪو اچي تنهنجي در تي سوالي، سو مور نه وڃي خالي. جيڪو اچي تنهنجي تڏي، تن کي ڏانهن ڏج تون سڏي. سو ته ٺيڪ آهي اشو، پر پٽ ته هيمن جو آهي نه، بڻ سڃاڻس. روهڙيء ۾ رات جو لوڻيندو هو کارڪون، ڏينهن جو ڪندو وڏن ماڻهن جي چاپلوسي. هاڻي به ڇا آهي؟ نالي ۾ مکي آهي، رڳو گيدن ۽ ڪميشن تي پيو هلي. هيمن نرپتي ۽ ڀيڻس جهامن مان وري جهڳڙالو. نه بابا، مان پنهنجي ڌيء جي مائٽي هتي نه ڪندس. بابا، اڄڪلهه ڇوڪرو سٺو هجي ته ٻي چنتا نه ڪرڻ کپي. منهنجو خيال آهي توهين ها ڪري ڇڏيو. پر. پر کي ڇڏيو ڪاڪا، ڪمو مون کي ڪوڙي ٿو رهي آهي. مان به ته توهان کي سوچي سمجهي صلاح ڏيندو هوندس. مون کي ته منجهائي ڇڏيو اٿئي اشو. ته ڪاڪا پوء چئو شيوا، ڪمو هر طرح سکي ٿيندي. ڇوڪرو لائق، ڏيتي ليتي 2000 اندر، اهڙو گهر وري ڪٿي ملندو؟ ٻن هزارن جي ڪهڙي ڳالهه آهي اشو، ڪليم جا پئسا ملن ته 2500 ڏيندس. چڱو ته پوء مان پڪ ڏئي ٿو اچان. توکي جيڪڏهن خاطري آهي ته وڃي پڪ ڏئي اچ. بابا، سوشي ٻاهران ڪجهه به چئي، پر اندر ۾ مٺو کان سواء ماندي آهي. هينئر به ڏٺومانس ته انهيء تصوير جي اڳيان ڳوڙها ويٺي ڳاڙي. سچ ڌيء، تون ڪو فڪر نه ڪر. مان وسان ڪونه گهٽائيندس. ڪيئن خوش آهيو نه؟ ڇو اڄ ديوان نظر ڪونه ٿو اچي؟ بابا بس ايندو ئي هوندو. پوء ڀلا مصري ڏيو ٿا نه اڄ؟ ها اڄ بابا اچي ويو. جامن مان وٺي آئي آهيان. لاهيو ڪم، ڏيوس مصري، هلايو پئسا. گيدن ماء، مان پنهنجو انجام پاڙي نٿو سگهان. بابا اها مائٽي ڪانه ٿيندي. مون کي هيمن اڳ ۾ ئي چئي ڇڏيو، جي اڄ پئسا نه مليا ته مائٽي ڇني اچجانء. واهه ڙي واهه گيدن ماء واهه، تو چڱي منهنجي عزت ورتي آ. جڏهن خبر هئي ته ڍولڻ داس وٽ اهو ڪڻو ڪونهي جو کڻي ڪڪر چڳي، ته ڇو چڙو چڙي تنگي آئينء؟ اندر لڀي ڪين ٻارو ٻڌوسين. اٿ هاڻي اٿ هل. مون کي ڪهڙي خبر. مون کي ڪهڙي خبر. جامن ماء، جامن ماء، منهنجو عرض ته ٻڌ، منهنجو عرض ٻڌ جامن. ٻڌو اٿم، ٻڌو اٿم، اهي ڪوڙن دلاسن تي ڪونه ويهبو. جامن ماء. سڀاڻي تان مان ٻنيون ڀاٽو مڱائي ڇڏيندس. جامن ماء، جامن ماء، ٻڍاپي ۾ منهنجي پيڙهي جي لڄ رک جامن ماء. بابا، توهين ڇو ٿا منهنجي خاطر ڪنڌ جهڪايو؟ مان پنهنجي پيرن تي بيهي سگهان ٿي. اهائي ڏيئي ساڄي ڇوڙي آ ڪن هور. ڪچيء جي زبان ته ڏسي جهڙي قينچي لڳي پئي هيس. منهنجو ڀاء ڀاڄائي کي ته غريب ڦاسي وڃن ها، اهڙيء جڳهه تي اوهڙ چپٽو وجهي کڻي سمجهه نه. جهامن مان، جهامن مان، جهامن مان. ڇا ٿيو ڪاڪا؟ ڇا ٿيو؟ تو منهنجو گهر برباد ڪيو آهي. مون کي ڪٿي منهن ڏيکارڻ لائق نه رکيو اٿئي. پهرين مٺو جي سفارش ڪئي. نتيجو اهو نڪتو جو اڄ سشي منهنجي در تي ويٺي آهي. اڄ تنهنجي ڪري مون کي ٻيو ڏنڀ لڳو آهي. مون کي خبر ڪانه هئي ته مان نانگ کي کير ٿو پياريان. تو منهنجو گهر برباد ڪيو آهي شو. ڪاڪا! نڪري وڃ! بابا! مان تنهنجي منهن صورت نٿو ڏسڻ چاهيان. بابا جو چيو دل ۾ نه ڪج. هڪ ٻڍاپو، ٻي نااميدي. مان سڀ سمجهان ٿو ڪمو. هو منهنجي پتا سمان آهي. مان ڇو سندس چيو دل ۾ ڪندس. پر ڪمو، توکي ته مون تي ڪاوڙ ڪونهي. تون نه هجين ها ته اسان جا ڪهڙا حال ٿين ها. تو ئي ته اسان کي آٿت پئي ڏنو آهي. تو ئي ته اسان جي ديک ڀال ڪئي آهي. اسان جي روم روم تنهنجي شڪر گذار آهي حشو. ڪمو، ڪليم جا پئسا نه مليا، ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه؟ تنهنجو دوش ڪو به ڪانهي. گرو بابا ضرور انهي ۾ به ڪا رمز رکي هوندي. توکي دک ڪونهي ڪمو؟ بابا جو ڊپ نه ٿئي ته مان جيڪر نچان. تون ته عجيب ڇوڪري آهين. تون وري ڇا ۾ گهٽ عجيب آهين؟ مان ڇا ۾ عجيب آهيان ڪمو؟ وڃ، نه ٿي ٻڌايان. سمجهڻ وارا سمجهڻ ۾ ويرم نه لڳائيندا آهن. اڄ هولي آهي، ڦري نه ڪر گل، وڃي رنگن سان راند ڪر. صرف اڌ ڏينهن، هڪ منجهند جو هڪ بجي تائين 2 رپيا ڪمائيندس. ها، منهنجي لاء سمبوسا تيار ڪج، متان اسري وڃئي. گهڻا؟ 3، 6. سٽ مائي سٽ لٽا سٽ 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 گهوٽ تنهنجو گجي ٿو تو ۾ ناهي گهٽ. اري هٽ مئا هٽ مئا هٽ هٽ هٽ. اري سٽ مائي سٽ هوئي سٽ. هولي آئي ري آئي ري هولي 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 آئي ري آئي ري هولي هولي. هڻ تون ڏاري هلي تنهنجي گنجي اري چڪن جي چولي. هولي آئي ري آئي ري هولي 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 آئي ري آئي ري هولي هولي. دل کسڻ وارا ڏسو ڪيئن دل کسيندا ٿا وڃن دل کسڻ وارا ڏسو ڪيئن دل کسيندا ٿا وڃن. اري ڪيئن جو پا ڇوڪرا گستاخ ٿيندا ٿا وڃن. واٽ ويندي واٽ ويندي ماري ٿي دل قيد ڪري ٿي حسن وارن جي ٽولي ري. يارو واٽ ويندي واٽ ويندي ماري ٿي دل کي ڌتاري ٿي هيء حسن وارن جي ٽولي ري. هولي آئي هولي آئي هولي. ڇو سک ته آهي؟ ها ها دادا سک آ، سک ته آهي، سک ته آهي. آ. لائينديسانسي لاک، سئو پلو ڏي تون واهه، نه ته اهڙي جنوڻ لائينديسانسي جو پنهنجا به نه سڃاڻندو. مائي، اتان مڙئي ڇو پئي اچين؟ ڌيرج ڌر، پاپڙ کاء، پاڻي پيء. باهه لڳيو پاپڙ پاڻيء کي، الي لڳيو، مان ٻن ڏئي ساريان تڏهن پاپڙ پاڻيء کي. ڪا ڇپڙي پيا ڪيئن وئي ان غريب ڀاء جا 200 روپين گيسيا اٿو، نه مائٽي ٿي نه پئسا ئي موٽيا، اهو ڪو ظلم آ ڇا آهي؟ مائي، آواز بند ڪر، پنهنجي عزت کي به ڏس، منهنجي عزت کي به ڏس، پارو ڇا چوندو؟ تنهنجو به ته ڪو عقل کٿو هيو. هيڏو سارو ٿيو آهين، ڪئمپ جو پاڻ کي مکي ٿو سڏائين، 200 روپين وڃائي اچي گهر ويٺي. مان ته سمجهان ٿي، جيڏي مهل عقل پئي ورهايو، اوڏي مهل شايد تو پرڻو ڇڏيو هئين. بس ته ڪر، مائي سمجهاء گيدن کي، نه ته وجهائينداس وڃي جيل ۾. منهنجي پٽ گيدن کي تون جيل ۾ وجهائيندين؟ ها ها. اري سڃاڻين ٿي، سڃاڻين ٿي، روهڙيء ۾ گڏهه تي چڙهي گوڙ ڪندو هئين ڪارڪن جي، ۽ هت ٿيو آهين مکي. چورن جا ڀائر، ڳنڍي ڇور. اڙي توکي تو هيڏي همت ٿي آ منهنجي ويٺي تون منهنجي ڀاء کي نٿي ڇڏين؟ ڇا پئي ڳالهائين؟ ڇا پئي ڳالهائين؟ گهر ويٺي آئي آهين برابر سمجهي سمجهي ڇا ٿي؟ سمجهو ڇا سمجهو؟ تو ڇا سمجهو؟ ڇا پئي سمجهين؟ لاهي the لپڙي گهر ۾. اري بس بس بس. سک آهي. سشي، سشيء ته مٺوء سان شادي ڪئي. اڄ سشي ۽ مٺو مصيبت ۾ آهن. دوستيء جي ننگ خاطر تو وٽ آيو آهيان. توکي تڪڙ ته ڪانهي نه؟ هل ته ڪلب ۾ هلي ٿا حال احوال ڏيون وٺون. ڳالهه ڪهڙي آهي جو هيڏو گوڙ ڪري مچايو اٿو؟ هم، ڏس نه پنهنجي لاڏلي جا ڪرتوت هڻي تباهه ڪري ڇڏيائين. 3 لک رپيا کٽايا اٿس، 3 لک رپيا. 3 لک؟ 3 لک کٽايا آهن مٺو ۽ 3 لک کٽايا اٿس. ڳالهه به ڪانه ڪيو. مان به ته نيٺ گهر جو ڀاتي آهيان. اهڙيون ڳالهيون لڪائبيون آهن ڇا؟ جنهن دوست تي تو الزام لڳايا، جنهن دوست کي آڌي رات جو تو گهر مان ڌڪا ڏئي ٻاهر ڦٽو ڪيو، اڄ اهو دوست تنهنجي ڪم آيو آهي. مٺو، سمجهه، جي انسان آهين ته هينئر هلي وڃي دوست کي گلي لڳاء ۽ سشيء جي پيرن تي ڪري معافي وٺ. بابا! اڃا تائين پنهنجي هٺ تي آهين؟ اري پٽ، هڪ بيگناهه ۽ ابلا جي وڌيڪ آهه نه کڻ. سشي، اڄ مان تنهنجي مٺو کي بچائي آيس. ڇو، ڇا ٿيو؟ ڏيوالي ۾ پئي ويو. سيٺ نندلال کان 3 لک ورتا اٿم. مٺو کي خبر آهي؟ منهنجو مٺو سان ڪهڙو مطلب؟ توکي خبر پئي، منهن لاء اهو ئي ڪافي آهي. سشي، مان تن لاء ڇا نٿو ڪري سگهان؟ حشو، تو جيڪي منهنجي لاء ڪيو آهي، سو شايد سڳو ڀاء ڀيڻ لاء نه ڪري. ته تون مون کي اڳو ڀاء ٿي سمجهين؟ ڀاء ته تو جهڙو. حشو، حشو، تون ديوتا آهين. مون تنهنجو قدر نه ڪيو. سشي، مان تنهنجي اڳيان شرمندو آهيان. مان وشواس وڃائي ويٺي آهيان. جڏهن منهنجو غريب پيء تنهنجي در تي آيو، تو کيس بي معنو ڪري ڪڍيو. هو بيک پنڻ آيو، تو کيس پٿر ڏنا. هن رحم جي درخواست ڪئي، تو کيس ڌڪا ڏنا. هر حال انسان تي تير نه هلاء. جنهن آڻ مڃي تنهن کي وڌيڪ ذليل نه ڪر. مان ڀليل هوس. جي چاهين ته تون مون کي ڌڪا ڏيئي ٻاهر ڪڍي سگهين ٿي، پر پتي ۽ پتني جو ناتو مان اپمان کان وڌيڪ آهي سشي. مان توکي وٺڻ آيو آهيان سشي راڻي. مان هرگز ڪونه هلندس. توکي وڃڻو ئي پوندو پٽ. ڇنا نه ڳنڍجن، ڦاٽا نه سبجن ۽ رٺا نه پرچجن ته سنسار ڪيئن هلندو پٽ؟ ڪاڪا، توهان ڌن آهيو. مان انڌ ۾ هوس. منهنجون اکيون هينئر کليون آهن. سشيء کي چئو ته هلي راڻي ٿي راڄ ڪري ڪاڪا. ضرور هلندي. منهنجي ڪومل ڀيڻ ڪٺورتا مان ڇا ڄاڻي. هلو، هيڏانهن اچ. سيٺ صاحب، هاڻي منهنجي هيء ڪمو به پڙتي آهي. ديوان صاحب تئين ڇٽايو. توهان جون ئي ٻئي ڌيئر منهنجي اکين جا تارا ٿي رهنديون. سيٺ صاحب، توهان جي وڏي وڏي مهرباني. هيء اجازت ڏيو. وڃ ڌيء، وڃ.